3-rap.com. تورنيدو ابو علو. يو خطة انا كل خطواتي بتوقيع الرسمي، صاحبك المناقب ستارة يتقارن باسمي، مسمى على اسم والفجارة على يشهد، ما مضت اي لحظة ما طافيني اي مشهد، معروفة اللي يلعب مو مثل التعب وجهد، تتقدم الخطوة لكن بينكم المن تردد، قضيتي بساحة الراب ترى صارت جنائية، وارتفعت ملفاتي للجهات القضائية، واحدكم صاير فيها المحقق توغاموري، يتظاهر بالقوة وبدخله هو مضرب بوري، هرب هذا مجالي وتفننت انا برسمه، من يوم اللي دخلت زراعت بوجه البسمة، ما خطت اي خطوة الا وفيها تكنيك، مو مثلكم فشله لا وفرحين بالتفيك، اوزانكم بدائية كلها من عصر الحجاري، بلشت انا معاكم فتحت انا دفتري، بلشت انا معاكم فتحت انا دفتري. تورنيدو AKA ابو علوة. سمعت عن قلبي متحجر، داخل بروحي انا فجر، هالجولة هذه بد ما تعدي الا ودماغكم تتطشر. سمعت عن قلبي متحجر، داخل بروحي انا فجر، هالجولة هذه بد ما تعدي الا ودماغكم تتطشر. اول مرة اشوف رابر يتحداني لكن بعينه بعض الخوف، ازدراء الخروف يجلخ على صوت ما حسبالك sexy move، اوقف لك بمعروف اطلعك برا البطولة لانكم فيها ضيوف، انسحبوا قبل لا يرتفع صليل السيوف، اذا اكبركم بزر ياخذ من ماما مصروف، نعمة عين الرجولة لو كنتوا من ضمنها، الشنب تميزولها يا حليلكم وانتم خدمها، ابدي ما شفت التحدي الا وفي مهزوم، عايش على الترفيع والصفقات اللي ما راح تدوم، تذكر تحديك مع القروب الداون لو، مسحوا بيك اخصام وقعوا وانتدى بال flow، لو تقارن نفسك بيا الامور بتصعب، لو حاولت تلاحق بيا صدقني بتتعب، لانك رابر طفيلي ويبين بسرعة جرحه، يضمك كسره بيده وانا سمعت عن قلبي متحجر، داخل بروحي انا فجر، هالجولة هذه بد ما تعدي الا ودماغكم تتطشر. سمعت عن قلبي متحجر، داخل بروحي انا فجر، هالجولة هذه بد ما تعدي الا ودماغكم تتطشر. AKA أبو علو. ضاقوك مشتت كلهم شادين ولواط، ما سمعنا منهم غير الشوشرة وعياط، يوم معاي يوم علي طبعهم مطاط، واحدهم عايش بينهم بحالة استعباط. هل طلعتم ماضيكم الحافل بالسواد، ولا مو مهتمين انتو يا اجيال الايباد؟ ما عاش كسرة جتكم وقفة رابنا انحداد، ما طلع هذا group اللي ما عنده استعداد، على البوم الكسرة دخلتوا موسوعة جينيس، هل هذا راب تقدموا يا رابرية امس؟ انتو كلكم كلاب وانا محصن بمناعة، عمر الكثرة ابدا ما غلبت الشجاعة، criminal devils تبيوت الدعارة، واعضاء عاهرات يجيدون الشغلة بمهارة، على طاريها الكلام ساهر شوية ارتقي، كل ما حطولك لازم على الادارة تشتكي، لما لونك ينسحب تصارخ عنصرية، كأنه سحبوا منك الإقامة والجنسية، ليش ما تلسم يا تاخذ اللي تستحقه، كبر عقلك يا ولدي وباسلوبك شوي ترقه. جني شايف الخوف بعيونهم، بالبطولة انا اوريهم، بس ماكو منكم اللي يتحدى، وعلى كيف ناوي انا اجليهم. جني شايف الخوف بعيونهم، بالبطولة انا اوريهم، بس ماكو منكم اللي يتحدى، وعلى كيف ناوي انا اجليهم. اللي سهل قرب مني انت يا المقلد، حاسب نفسك معمر وانا اللي بالرب مخلد، اللي قبلك كان اشرف استويتك المجلد، خليتهم انا بموقف الجن بجيشها مجمد، انا مو بس اسم وتشوف علي اعلى لون، انا رابر خليت الاعلى منك يخافون، يبا طموحك بس اللون وهذا دليل فشلك، مشاكل لحن بكيفه وعلى نبطه شتلك، لا تطيحون الميانه معايا ما في مزح، تتحدوني وانتو الوانكم جنها قوس وقزح، لسه لعبتها نفسي بالخرابيط البيت، واستخلت كل ما اسمعك صار الطبيب، كلماتك طفوليه وصوتك نسخه من مكاوي الكربونيه، هذول رابريه حس التقليد ماشي فيهم كالدوره الدموية، افلامك درامية فضحك تثبت عنها الصحافة الاعلامية. شايف.